Hello, this video is about the adjectives that youths use to describe the adults. We begin by the first adjective, which is old-fashioned. Old-fashioned means not modern or belonging to a time in the past. كاين بعض الشباب اللي كيوصفوا الناس الكبار على أنهم قديمي الطراز، يعني عندهم أفكار قديمة، عندهم مثلا كيلبسوا لبسة قديمة etc. So here is an example. They are wearing old-fashioned clothes. So هما كيف ما الصورة كتبين على أنهم لابسين واحد الكسوة اللي قديمة، يعني ماشي ديال مثلا نتاع 2019 أو 2018. We move to the other adjective, which is severe. The person who is severe, it means that he is a person who is very serious. Here is the example. He looks very severe, but he is so much funny. المثال كيقول على أنه كيبان شخصية صارمة ولكن مضحك، أو يعني كتلقاه كيضحك بزاف. Some youths consider the adult bossy. A bossy person is always telling people what to do. يعني هما أشخاص اللي كيعطيو أوامر للناس الأخرى. مثلا كتلقى بعض الآباء اللي كيعطي الأوامر لولادو باش أنهم يطبقهم. مثلا كيقول ولدو ما تمشيش مع هادوك الناس أو مع هادوك الأصدقاء، ما تخرج مثلا في 8 نتاع الليل، كل هادي، ما تاكلش هادي، دير هاد المادة، ما تقراش هاد المادة، اختار هاد الشعبة، ما تختارش هاديك الشعبة etc. يعني كيلعبوا عليهم دور الزعيم. وكلمة bossy مشتقة من كلمة boss, the boss، يعني هو الزعيم. The word bossy is extracted from the word boss. Now the example says she is terrible bossy and nobody likes her much. بمعنى أنه هي متسلطة بواحد الشكل لا يطاق أو رهيب، and nobody likes her much، بمعنى أنه حتى شي واحد ما كيبغيها على هداك التسلط ديالها، أو يعني على هداك الدور اللي كتلعبو as a bossy person. Now we move to the adjective mean. The adjective mean means unpleasant or unkind. We have the adjective mean and the verb to mean. The verb to mean means to express. عندنا فعل اللي هو to mean وكيعني أقصد، يعني فاش كنقولوا I mean شي حاجة، I mean كذا، يعني كنقصد بها أنني أقصد كذا وكذا. ولكن mean as adjective means unkind or unpleasant، يعني شي حاجة اللي ماشي مزيانة. The example says she was very hurt by his mean words. Here mean, it is used as an adjective. This sentence means that she was very hurt by his unkind or unpleasant words. يعني هو قال لها شي حاجة أو شي كلمات اللي unkind، غير أخلاقية أو غير لطيفة أو فظة. والمثال كيقول بلي أنه يعني جرحها بهدوك الكلمات الفظة أو الغير الأخلاقية أو
غير اللطيفة. Now we move to the last adjective, which is authoritarian. Authoritarian means someone who demands people to obey him or her completely and refusing to allow them freedom to act as they wish. الإنسان اللي كيكون سلطوي كيبقى يدوموندي في الناس، يعني كيبقى يأمر في الناس وكيطالبهم باش انهم يطيعوه، يعني يطيعوه بواحد الشكل اللي رهيب جدا، وكيرفض انهم يعطيلهم الحرية ديالهم باش انهم يتصرفوا كيف ما بغاو. مثلا واحد الاب اللي دائما مثلا حاضي ولدو او حاضي بنتو، ولا مثلا فاش تجي يعني الشاب او الشابة باش يختاروا، مثلا تجيهم الفرصة باش انهم يختاروا شي شعبة اللي هما باغيين يقراوها، كتلقى مثلا الاباء ما كيبغيش، كيقولوا مثلا دير الميديسين وما ديرش حاجه واحده اخرى، دير ليكول دي زانجينيور وما ديرش مثلا ليكول دي ميديسين اكسيتيرا. يعني ما كيخليوهمش ادنى الحريه باش انهم يتصرفوا كيف ما بغاو. So as the example says, his manner to react was extremely authoritarian. يعني الطريقة باش أنه كيتصرف هي جد سلطوية. Here are some extra information of the type of parents. There are some parents which are authoritative. Authoritative means showing that you are confident, in control, and expect to be respected and obeyed. كاين بعض الآباء اللي كيتعاملوا مع ولادهم بواحد الطريقة اللي كتزيد تعطي الثقة في النفس للأولاد ديالهم، وكيتعاملوا معهم على أساس أنهم بحال فريق. They work with them as a team. Authoritarian, as I have just explained, يعني سلطويين، آباء سلطويين. There are some parents which are neglectful. Neglectful means not giving enough care and attention to someone or to something. There are some parents which are or they don't give enough care or attention to their children. يعني كاين بعض الآباء اللي ما كيديوهاش في ولادهم، يعني ما كيعاونوهمش، ما كينصحوهمش، مش مرات ما كيعرفوش حتى شنو راهم كيديروا في حياتهم. Now we move to the overprotective parents. The children that have an overprotective parents often do not develop the skills that they need to take care of themselves when they leave home. كاين بعض الآباء اللي كتلقاهم غير كيرجفوا على ولادهم، عندك الطيح ما تهزش هادي، ما ديرش هادي، لبس مزيان عندك يضربك البرد، شتا كطيح راه خصك تهز الضلاله، الشمس كاينه ما تخرجش مع 12 اكسيتيرا. يعني اوفر بروتكتيف، يعني باغيين يحميو ولادهم بواحد الطريقه اللي زعما زايدين فيه بزاف. Now thank you for watching, and please if you have any question leave it in the comment.